السلام علیکم۔ ویڈیو بݨاوݨ میݙا شوق وی ہے، جنون وی ہے، جیڑھا کہ تساں میکوں ݙیہدے رہ ویندے ہو۔ اڄ دی ویڈیو ݙیہدے پیو گرمیاں دے تحفے دے ناں۔ اے گھوٹے آلا جوان ٻیٹھے، ایندی خوبصورتی لاجواب ہے۔ پاکستان دے جھنڈے سوہݨے سوہݨے ٻاہروں۔ پاکستان دے علاوہ ٻئے جھنڈے وی ہوندن انہیں دے، صرف پاکستان دے نہیں۔ اے تلوں کنے ذرا ایہو تھی آوے، میں اڳلا جھنڈا تہاکوں ݙکھلینا۔ تو ونڄائے کݙاہیں نہ، میں ایندے کنے تہاکوں ٹوٹل تفصیل پچھ ݙیساں کہ کتنا کمیندے نے ہک سیزن دا۔ پہلے تہاکوں میں ذرا لک ݙکھلیندا پیاں۔ اݙوں کنے وی انٹری مار سڳدن، اݙوں کنے وی انٹری مار سڳدن۔ اے فیملی ایریا ہے، کوئی فیملی آوے سئیں، پردے دا انتظام وی ہے، اندروں ٻہہ کے فیملی گھوٹا پی سڳدے۔ تے اے ہن وے انہیں دے وݙے وݙے منگر وغیرہ، بدام وغیرہ پیوݨ دا۔ کوئی پتہ نہیں بدام رلیندن یا نہیں رلیندے، ساکوں تاں آہدن بدام ہے پیا۔ مزید ایندے کولوں پچھدے ہیں کیا کیا رلیندن۔ تے اے ہی وے، اے لک ݙیہدے پیو، روح افزے دے بوتلاں، جام شیریں دی سجاوٹ، کیا ہی خوبصورتی ہے۔ جوان the customer آیا پئے، ذرا ایندے نال الوا گھندے، اساں تہاکوں مزید سینری ݙکھلا ݙیندے ہیں۔ چھپر تقریباً ہر سال نواں کریندے رہ ویندن، ہوائیں دے وچ اکھڑ ویندے ولا۔ ہک دفعہ میکوں ایویں لڳدے اینکوں بھا ہی لڳائی، لڳائی بھا اینکوں تہاݙے چھپر، اینکوں بھا ہی لایا آنے۔ کیونکہ پاکستان دے وچ ایہا خرابی ہے، اگر کوئی ذرا کم ٹھیک کرݨ پئے ونڄے تو اوندے کم کوں بھا لا ݙیو۔ تے ہݨ ایں جوان نال ڳالھ کریں۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے مائک تہاکوں میں ݙیندا پیاں، مائک تساں اپݨے نال رکھو، میں ذرا زور تے الویساں۔ چلو۔ اچھا، سب توں پہلی پہلی ڳالھ ہے، ویڈیو تیری اجازت نال بݨدی پئی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ اوکے۔ اچھا، ݙوجھی ڳالھ ہے، ہݨ توں اپݨا ناں ݙسیسیں، تیرا ناں؟ میرا ناں نادر حسین ہے۔ نادر حسین۔ نادر حسین، توں کتھوں دا رہائشی ہے؟ میں داجل دا رہائشی ہاں۔ داجل دا رہائشی ہے؟ جی ہاں۔ داجل دے وچوں جوان آندے، داجل تہاکوں پتہ ہے کتھاں ہے؟ داجل دے وچوں آ کے اتھاں گھوٹا وچیندا کھڑے، دیرے والے جوان ہیوے تساں ہیݨے۔ ہمیشہ ݙیہدا تاں۔ اچھا، دا ٻیا ہوں کنے اڳلی ڳالھ میکوں اے ݙسا، جیڑھا تساں اے گھوٹا پلیندے رہندے ہو، ایندے وچ کیا کیا ملیندے ہو؟ ایندے وچ پہلے خشخاش، بدام، کالی مرچ، جیرہ، سفید لاچی، اچھا۔ سفید جیرہ، اے ہوندی ہے، گری ہوندی ہے۔ اچھا، اچھا۔ اچھا، میں ہک ٻی ڳالھ تیرے کولوں پچھدا پیاں، محسوس نہ کریں۔ جی۔ پورے پورے 6 مہینے تہاݙی سیزن ہوندی ہے کم سے کم۔ جی۔ ٹھیک ہے نا، اتے ویندے۔ لیکن 8 مہینے ہوندے۔ کتنے مہینے؟ 8 مہینے۔ 8 مہینے۔ 8 مہینے تک تہاݙے جام شیریں دے بوتلاں تے اے تہاݙا ایہا ہر چیز ایویں دی ایویں لاتی رہ ویندی۔ نہ، نہ، اے چینج تھی ویندی ہے۔ ڈبے اندر۔ یا اوہے لاتھن بس؟ اے ڈبے چینج تھیندے رہندے۔ ڈبے چینج تھیندے رہندے۔ اے ہر چیز اوریجنل ہوندی ہے۔ ہک دفعہ وزٹ کرو، جیڑھا پیسی انشاءاللہ بہت پسند آسی۔ اچھا، انشاءاللہ آوسن۔ میں ویڈیو بݨیندا پیاں، میں تیرا آخر دے وچ ایہو کر چھوڑیساں، لوکیشن آوسن۔ اے انشاءاللہ مشہور دکان ہے، ڈی جی خان پتہ وی ہے پیا، گرمانی پمپ دے نال جیڑھے ٻیٹھن مشہور۔ گرمانی پمپ دے نال the location ہے، جوان اپݨی دکان دی وی مشہوری نال کریندا پیا۔ چلو ٹھیک۔ اچھا، ایں کنے علاوہ میکوں اے ݙسا، جیڑھی جاہ تے ٻیٹھے، جی۔ جیڑھے اݙے تے ٻیٹھے، اے اݙے دا کرایہ ہے یا فری ٻیٹھے؟ نہ، نہ، ایندا کرایہ ہے۔ کرایہ ہے؟ 10,000 روپے مہینہ کرایہ ہے۔ 10,000 روپے مہینہ کرایہ، بغیر عمارت دے، بس ہکو کوٹھا۔ ہاں، اے سارا کجھ ساݙا اپݨا سیٹ تھیا کھڑے۔ تہاݙا اپݨا ہے، چھپر وغیرہ، اے سارا تہاݙا اپݨا ہے؟ اے سارا کجھ ساݙا اپݨا ہے۔ اچھا، 8 مہینے دا سیزن ہے تاں ہے کہ؟ جی ہاں۔ داجل دے وچوں ڈیلی آندی ویندی یا اتھائیں ٹکدی؟ اتھائیں رہائش ساݙی اتھائیں ہے۔ اتھائیں رہائش بݨائی، جی ہاں۔ دکان تے یعنی کہ؟ اتھائیں کہ۔ اچھا، چلو اے وی ٹھیک ہے۔ اچھا، گلاس چھوٹا وݙا سائز ہے، تقریباً کتنے دا ہک گلاس ہے؟ اے جیڑھا وݙا گلاس ہے 70 روپے دا ہے، جیڑھا چھوٹا گلاس ہے 5 روپے دا ہے۔ چھوٹا گلاس 5۔ اے ریٹ ہیں سال ودھاوݨا، لیکن ودھایا کائنی، کیونکہ غربت ہے، عوام غریب ہے۔ پچھلے سال والا؟ پچھلے سال والا ریٹ چلسی انشاءاللہ، اور گھوٹا ایویں ہوسی، پسند ہوسی پورے گاہک۔ اچھا، چلو ٹھیک ہے انشاءاللہ۔ اچھا، خسخاس وی ہوندے؟ خسخاس وی ہوندے، بدام وی ہوندے۔ اچھا، تیکوں ٻی ڳالھ ݙساواں، خسخاس کوں تساں اتھاں چلیندے پئے ہو، اگر اساں خسخاس ٻاہر والے ملک چا ونڄوں، جیویں سعودی ایئرپورٹ، دبئی ایئرپورٹ، اتھاں کے ڈھکیج کھڑسی بندہ۔ نشے وچ کم لیندے، سر لیندے، اتھاں تیکوں پتہ ہے۔ جی، جی، او تاں نامناسب ہے نا اتھاں۔ اچھا، 10,000 تاں ہے کہ ہک مہینے دا ایندا کرایہ ہے۔ جی، جی۔ ایں جا دا 8 مہینے تک تساں ٻیٹھے ہو، 80,000 کرایہ ݙیندے ہو۔ اچھا، جیڑھا کہ سب توں اے اہم کرایہ سال دا گھندا ہے۔ سال دا؟ کرایہ سال دا ہوندا ہے۔ کیونکہ ولا اساں گرمیں دا کھیر، سردیں دا کھیر پیڑ لیندوں، گرمیں دا گھوٹا ہوندا، سردیں دا کھیر پیڑ ہوندا۔ پورا سال تساں اتھائیں ٻیٹھے ہو؟ ہاں، داجل والے کھیر پیڑے سردیں دا اتھائیں ملدا رہندا۔ داجل والے کھیر پیڑے جو توں وچیندیں، کھیر پیڑے دے وچ وی توں 10,000 مہینہ کرایہ ݙیندیں؟ یا 10,000 مہینہ کرایہ ݙیندے۔ کتنا کڈھ ویندیں؟ نہ، او ویسے ٹائم پاس تے نہیں تھیندا نا، اچھا۔ اتھائیں پئے رہندے۔ ڳالھ ہے، او یعنی کہ جتنا کمیندے اتھائیں ݙے ویندیں تاکہ اݙا میرے تلے رہے۔ ہاں، اݙا رہ ونڄے۔ محفوظ رہ ونڄے۔ جا کوئی نہ کھسے۔ اڄ کل۔ اچھا، ہک سوال ہے جیڑھا سب توں زیادہ اہم وی ہے۔ تقریباً توں پتہ نہیں ٹھیک ݙسیندیں یا نہیں میں ݙسیندا، او تیݙا ایمان۔ اے 8 مہینے دی سیزن دے وچ کما کے کتنا ویندے اتھوں؟ پہلے بچ ویندا ہئی، لیکن ہݨ جیڑھے مہنگائی دے اے تھئے نا، جیڑھے چیزاں ودھیاں ہن، ہݨ اتنی نہیں بچدی جیویں ہݨ بچدی۔ مثلاً اے ہݨ جام شیریں مہنگی تھی ڳئی ہے پہلے دی نسبت۔ جی، اے پہلے ہݨ 150 دی ہوندی، ہݨ 450 دی ہے۔ 150 کنوں 450؟ 450 دی۔ تہاݙا پاݨی the rate اوہو ہے؟ ساݙا ریٹ اوہو ہے۔ اچھا۔ اچھا، ہݨ مثلاً توں ہݨ ٻیٹھے۔ اچھا۔ شام تک ٻیٹھے۔ جی ہاں۔ شام کوں اگر اے پاݨی بچ ونڄے، فجر کوں ولا پیندے؟ نہ، نہ، اے خراب تھی ویندے نا۔ خراب تھی ویندے۔ اے ولا گاہک سویرے نال ذائقہ وٹا ویندے۔ اچھا، چینج کر۔ چینج تھی ویندے۔ ٹھیک ہے۔ اچھا، جیڑھا اہم سوال میں پچھݨ والا ہاں تیرے کولوں، او اے ہے، 8 مہینے دی سیزن دے وچ کتنا بچا کے ویندے؟ یعنی کہ ہک اسٹیمیٹڈ توں ݙسا ݙے۔ اے گھر دے خرچے چلدے نے پئے، آخر کھاوݨ پیوݨ ہوندے، ولا وی الحمدللہ بچت تھی ویندی۔ ہݨ ݙسیندا نہیں وی، راز دی ڳالھ ہے۔ راز دی کیا ڳالھ ہے، 2، 2.5 لکھ ولا وی بچ ویندے۔ 2، 2.5 لکھ ولا وی بچ ویندے، یعنی خرچے شرچے کڈھ کے ہر شے۔ بچݨا ہی چاہیدا ہے، کیونکہ تہاݙے جام شیریں اوویں دے اوویں لاتے رہ ویندے۔ کھنڈ وی تہاݙا اوویں دا اوویں لاتے۔ روزے نال توں کوڑ نہ مروا۔ اچھا، میں تاں کوڑ بالکل نہیں مرنا۔ اے ادو اساں اے نہیں، مطلب اے لاتے رہندے نے، اے استعمال تھیندے نے پیا۔ او اساں ݙو نمبر چیز لیندے کائنی۔ نہیں، نہیں، اے تے ہک نمبر جام شیریں لاتے۔ اے ہک نمبر ہی کھلدی ہے۔ اچھا۔ ہاں، او بھی اے الحمدللہ اتنی خرچہ چا ڳئے تاں ایندے نہیں سے مردے۔ یومیہ سیل ویسے گرمیاں کوں جیلے تاں گرمیاں ہوندن، ٹھیک ہے۔ گرمی دا الحمدللہ چنڳی سیل ہوندی ہے۔ تساں گرمی دا وزٹ کرے سو، اتنا رش ہوندے بہت۔ میں تے ݙو چار دیہاڑے میں کوں بلایا تھا نا ݙیکھ۔ اے موسم والی ہے نا، شروعات ہے جاں مارچ مان آ کے ٹھڈ موسم ودے، حال کہیں جد ایں ٹائم بہت رش ہوندا ہے۔ شریف دے وچ ویسے تاں وݙا سݙا ریڈی کرݨا ہا، ٹھیک کیتی۔ جی ہاں۔ رمضان دے بعد سیل شروع تھیسی تیرے۔ نہ، رمضان ہے ٹھیک ہے، کیونکہ روزے داریں واسطے ٹھیک ہوندے، شام دا آندے نو، ولا شام دا روزے دار گھن ویندے؟ روزے دار شام دا گھن۔ زبردست۔ یا کوئی روزے دار بھرا ہی آ کے شربت گھن ونڄو تے پیو۔ لوکیشن ݙیوائے تے ساری۔ لوکیشن، ہاں، چوک چوہٹے کنے نکلسو، ابھے تے جوں ہی پہلا تہاݙے لیفٹ سائیڈ تے جیڑھا آؤسی گھوٹے والی دکان، اے ایہو بھرا ٻیٹھے وے سامݨے والا۔ گربانی پمپ دے بالکل نال، اگر میں تہاکوں دور ݙکھاواں نا، گربانی پمپ دے نال لڳے والا جیڑھا گھوٹے دا دکان ہے، او ہی بھرا دا ہے۔ او وزٹ لازم کرو۔ انشاءاللہ سردیں دا کھیر پیڑے وی موجود ہوندن، کھیر پیڑے کھایا کرو۔ داجلی کھیر پیڑے جیڑھا کہ ساݙے ڈی جی خان دے وچ تقریباً مشہور ہن، ایویں نا؟ جی ہاں۔ داجلی کھیر پیڑے۔ اللہ تہاݙی کمال مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے، ساݙے نال ویڈیو بݨوا کے ݙتی ہے۔ Thank you, مہربانی۔ تہاݙی محبت ہے، شکریہ، خوش رہو۔ تے اللہ تعالیٰ تہاݙے کم وچ برکت پاوے۔ انشاءاللہ پچھلے سال تساں اگر 2 لکھ کمیندے ہاوے تے ایں سال 5 لکھ کما کے ونڄو۔ ہاں، لیکن اے کرو، جیڑھا حفظان صحت ہے، جیڑھا صحت کوں بندے کوں خراب کریندے، انہیں چیزیں دی ملاوٹ ایندے وچ نہ کرو۔ ہاں، انہیں چیزیں دی ملاوٹ ہوندی وی کائنی۔ میکوں روزہ ہے، ورنہ میں تیرے کولوں ضرور ہک جگ پاݨی دا پیواں گلاس۔ ہاں، شام کوں انشاءاللہ افطاری دے ٹائم میں اگر ولا چکر لایا، میرا گھر نیڑے ہے، میں آ ویساں۔ اوکے، شکریہ۔ میݙا ادا جوان، جوان ساݙی وی تہاکوں ریکویسٹ کیتے۔ میں رفیق، خوش رہو، اللہ نگہبان، اللہ حافظ۔